ٹکڑے بݨیندے پئن بیلݨے دے نال، پہلے ہنے ودھائن، انہیں کوں وݙا کیتے نے، ہوں توں بعد اے الگ الگ بݨا کے ہݨ رکھیندے پئن۔ ہݨ ہیندے بعد اے ݙسے کہ میڈم کائنات صاحبہ اڳوں کیا کریندن انہیں دا۔ جی، اے جیویں ناظرین تساں ݙیہدے پیو، اے ٹکڑے ہن اور ہیں کوں میں اتھاں چارپائی تے رکھساں۔ ہتھ کوں تہاݙے چپکے کینی؟ ہتھ، محنت طلب کم ہوندے۔ اچھا۔ اتھاں ڈھیر سارے لوگ رل تے جی ہاں۔ اے ٹکڑے بݨیندن اور ہیں خوشی کوں سیلیبریٹ کریندن رل مل تے۔ اچھا۔ اے ٹکڑے جیڑھے نا، اے تلے پئے نا۔ ٹھیک ہے۔ واہ، زبردست، میں کہنا صاحبہ، زبردست۔ ٻہوں خوبصورت طریقے نال تساں انہیں کوں تلیے۔ جی ناظرین، جیویں تساں ݙیہدے پئے ہووے کہ اتھاں ٹکڑے بݨائے ویندے پئے ہن اور جیڑھا نا، خالص میدہ، اوندے وچ سوجی مکس تھی ویندی ہے، ول اوندے نال جناب جتنے وی جیڑھے خشک میوہ جات ہوندے ہن، اوں کوں کٹ تے اوندے وچ پاتا ویندے تے اے دودھ نال تے نال گھی دے نال ہیں کوں لویا ویندے باقاعدہ طور تے۔ وچ اپݨی پسند دے مطابق مٹھا وی پاتا ویندے۔ اوندے بعد جناب اے اٹے کوں بڑا سخت طریقے نال لویا ویندے اور لو تے تساں ݙیہدے پئے ہووے کہ کیویں اساں ٹکڑے بݨائے ہن، پیڑے بݨا تے، پیڑے بݨݨ دے بعد ہیں کوں مختلف تھال دے وچ جیڑھا ہے نا انہاں کوں گول گول ٹکڑیں دی شکل ݙتی ویندی ہے، جیویں کہ تساں اے ݙیہدے پئے ہووے ٹکڑے، اور کجھ ٹائم واسطے اتھاں ہوا دے وچ انہاں کوں رکھیا ویندے تاکہ ذرا خشک تھی ونڄن۔ اوندے بعد تساں میرے کھٻے پاسے ݙیہدے پئے ہو نا کہ ہک تیل دی کڑھائی ابلدی کھڑی ہے اور ہیندے وچ اساں ٹکڑے سٹ تے او تلے ہن سے۔ تے اے ہک، اور اے لوگاں دی ہک خوشی دا ہک باعث وی ہوندے۔ ہک روایات ہن جیڑھیاں کہ ساݙیاں نسل در نسل چلدیاں پئن۔ تے چھوٹی چھوٹی خوشیاں کوں ضرور سیلیبریٹ کرݨا چاہیدے۔ چھوٹی چھوٹی روایات جیڑھے ہن، اے آپس وچ مل جل تے ہک ݙوجھے دے نال محبت تے اتحاد جیڑھا نا ہک اپݨا پن فیل کرویندن۔ کیونکہ ساݙے اے ثقافتاں جیڑھے ہن، اے ساݙیاں خوشیاں ہن چھوٹیاں چھوٹیاں، اے مکدیاں ویندن، لیکن اساں انہاں کوں مکاوݨا نہیں۔ اے ہمیشہ زندہ ہی رہندن کہیں نہ کہیں شکل دے وچ۔ اور جیڑھے طریقے نال اے بݨائے ویندن، نہ صرف اپݨی فیملی واسطے بݨائے ویندن، بلکہ دوست احباب تے رشتہ داریں واسطے وی گفٹ دے طور تے ݙیوݨ واسطے وی اتھاں کافی سارا اہتمام کیتا ویندے۔ تے ہیندے نال میکوں ݙیسو اجازت، زندگی وفا کیتے ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔